ماشاءاللہ۔ ساݙا چٹݨی کُٹی پئے۔ اے بابا بریانی بݨدی پئی، بریانی۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے تے وسدے رہو۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے نا، اڄ ماشاءاللہ ساݙے مہمان آندے پئے نا خصوصی، ٻہوں پیارے تے ساݙے قریبی دوست ہن رانا چاند۔ ماشاءاللہ ساݙے اپݨے وسیب دے جوان ہن، ساݙے نال ہمسائے ہن۔ آؤ تہاکوں انہیں دا تعارف کرویندوں۔ انہیں دے نال ݙو چار ٻئے جیڑھے دوست ہن، انہیں دے نال تہاکوں تعارف کروں۔ ماشاءاللہ محفل اڄ بݨی ہے، ماشاءاللہ ٻئی ڳالھ نہیں تھئی۔ اسیں رانا صاحب آ ڳئے، خیر نال۔ السلام علیکم سئیں، سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں سئیں زبیر خان کنے آئے ودوں، زبیر بخت کنے۔ تے ماشاءاللہ محبتاں ونڈیندے پیوں۔ تے ٻئی ساری سنگت ساݙے نال ہے سئیں۔ آؤ تہاݙا تعارف کرواؤں سنگت نال۔ ماشاءاللہ۔ اے سر، ساݙی سنگت طیب صاحب، ماشاءاللہ۔ شاویز صاحب، ماشاءاللہ۔ چوہدری عامر صاحب سئیں، ماشاءاللہ۔ بلال صاحب۔ ماشاءاللہ۔ کمال محبتاں ساری سنگت دا، ساݙے کنے ٹرن۔ ماشاءاللہ ہر شے آپ انتظام کریندے پیو ادا۔ عید تے چلو نہیں سے بݨا سڳے۔ اڄ ہر شے بݨدی پئی ہے، بریانی تھی ڳئی تے مرغی تھی ڳئی تے وݙا گوشت تھی ڳیا تے کباب تھی ڳئے، ہر شے۔ ایویں نا سئیں؟ بالکل، اے ہاں، ماشاءاللہ۔ باقی بھرا او ٻئے کم تے ڳئے ویندے، او ہی خیر نال آ ویندے، ولا تاں مزید ماشاءاللہ رونق بݨ ویسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تمام دوستیں توں گزارش ہے کہ جیسا ساݙے چینل کوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو تے فالو کیتا کرو یار، وݙی محنت مطلب کہنا رانا صاحب۔ بالکل سئیں، محنت ہے۔ ہاں، کہنا طیب بھائی۔ ہاں، بالکل۔ بݨدی پئی ہے سنگت واسطے ماشاءاللہ کھیر بڑکدا کھڑے، لاچاں شاچاں چاہ بݨ ونڄے ولا انشاءاللہ اللہ دے واروں خیر تاں سنگت کوں ماشاءاللہ مطمئن کرݨے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ خیر نال سالن بݨ ڳئے۔ ہݨ تکہ کباب بݨیندے پیوں، او تہاکوں ݙکھیندوں۔ اے بݨے رکھے تکہ کباب، اے سیخ والا وچ پئے دے وچ، اے اوٻا مڈ والے۔ سیخاں ہن پیا ساݙے کنے۔ اڄ اوٻا انجوائمنٹ کریسوں، اوٻا ݙیکھو۔ ساݙے نال رہاوے۔ اے انڈے بݨا رکھے نے۔ اے انڈے ہن تے انڈے دے نال ولا فرائی کر تے وچ رکھیسوں۔ بہترین ماحول بݨیسوں۔ چاول ہݨ بڑکدے پئے۔ بھاڄی بݨ ڳئی ہے، او انہیں بریانی واسطے سٹݨ واسطے۔ ہݨ اے بݨا تے ولا ݙیکھاں اڳی تے کم تیار ہے۔ ساݙا وݙا استاد اے کھڑے عامر بھائی۔ تیاری ہنے کیتی ہے۔ ہاں۔ جوان استاد بریانی تے بھڑدا پئے، سالن اے بݨا کے تے چاولیں کوں ݙیکھی ݙئی پئے، ہوا لڳدی پئی ہے۔ جیویں چاولیں کوں ہوا لڳسی اڳی تے ماحول بݨسی۔ جیویں دم پٹیسی استاد اڳی تے ولا مزید تہاکوں ݙکھیسوں۔ اساں سکھدے ہی ٻیٹھوں عامر بھائی کنوں۔ ٻیلی کیڑھے طریقے بریانی بݨیندی ہے۔ اے بریانی او بھی ہوندی جیویں پاکستان پٹھان لاتی کھڑے ہوندے ہن۔ ایویں نا رانا صاحب؟ بالکل، بالکل، ایویں سئیں۔ اے بابا بریانی بݨدی پئی ہے، بریانی۔ خیر ہووے، ماشاءاللہ۔ ہر شے اویلیبل ہے، آ ڳئے بابا۔ 15 دا کلو آئی بابا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جوان ساݙا چٹݨی کُٹی پئے، چٹݨی کُٹی پئے۔ اے اساں کباب بݨیندے ہو۔ صاحب سیخیں تے بݨیندے پیو ولا؟ جی سئیں، بالکل، سیخیں تے بݨے سئیں۔ سیخ ݙکھاؤ، سدھا کر ݙے۔ خیر، ماشاءاللہ، ماشاءاللہ۔ سیخیں کوں بݨاوݨ واسطے بھا ہی ٻل ڳئی ہے۔ سیخاں تیار تھیاں رکھیاں۔ ایویں نا سرفراز خان؟ جی، جی، بھائی جان، بالکل۔ ہاں۔ سیخاں آدھا تیار تھیاں رکھیاں۔ خیر ہووے۔ انگارے بݨ ونڄن ولا انشاءاللہ۔ ماشاءاللہ۔ امان، اے ماحول ہݨ بݨدا پئے۔ سیخاں پورا تھی ویسن۔ ہاں، بس۔ ٹھیک۔ ماشاءاللہ۔ آہ، ٻئی ڳالھ نہیں تھی، ہاں۔ رات ݙینہہ میں بݨوں کھڑے۔ کھاؤ نا۔ رکھ دو۔ پہلے بند کر دے نے، ذرا ہولا کر گھنو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بسم اللہ۔ کرے والی بند موومنٹ۔ مکھیاں ٻاہر نکل، دروازہ والا ݙیکھ۔ واہ بھائی۔ ہکی ہولے سیزن، ایں تے نہیں نکلدے۔ اللہ، روٹی کھاؤ ابو۔ ماشاءاللہ، ساری سنگت ہی ٻیٹھی ہے، واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، ہاں، تو کیا ہے؟ یار، میسج کیا یار؟ میں تو بول رہا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیو حال کوں دے۔ کہیں دی کوئی گنجائش، کوئی کمی پیشی؟ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ۔ کئی ٹنگا دا جیڑھا مال کھائی ٻیٹھے۔ لیول سارا اڄ پورا ہے۔ چلتے؟ نہیں۔ بس کر یار۔ چلتے؟ نہیں، شاہ نہیں چلتے۔ تہاݙے پرتاوے تھا۔ گنجائش ہے نہیں۔ پتہ نہیں کہ۔ بس آپ نہیں پیوݨا، تہاݙے پرتاوے پی گئے۔ لے آؤ، چاہ نہیں پی گئے۔ نہ رے۔ اوئے کنوارے ٻال ہن، انہاں کول مسائل ٻئے۔